أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا مەن بۇ قولۇمدا تۇتۇپ تۇرغان قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابتىن كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرىمىز. ئالدىنقى سائەتتە تەرىقەتتىكى قۇرۇلۇشلار، يەنى ھەر خىل ئۇنۋانلارغا ئالاقىدار مەسىلىلەرنى، بۇلارنىڭكى قانداق بىر تەشكىللىنىدىغانلىقى، قايسى كىشىلەرنىڭكى قانداق سۈپىتىنىڭ بارلىقى توغرۇلۇق بىر دەرسنى قىلىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى 13-دەرسىمىزدە ۋەسىلە قىلىنغان كىشىلەرنىڭ غەيىبنى بىلىدىغانلىقى دەۋاسى، ئۇندىن باشقا تەرىقەتچىلەردە غەيىب ئىلمى دەيدىغان مۇھىم بىر نۇقتا بار. ئۇنىڭدىن كېيىن ئۆتمۈش غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ دېگەن مەسىلىلەرنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بىز دەرسىمىزنى كەلگەن يېرىمىزدىن داۋام قىلايلى. ۋەسىلە قىلىنغان كىشىلەرنىڭ غەيىبنى بىلىدىغانلىقى دەۋاسى. بۇ كىشىلەرنى دېدۇك، بىر پىرامىدانى سىزدۇق، ئۇ يەردە كۆرسىتىپ قويدۇق. ئەڭ ئۈستىدە ئاللا سۇبھانەھۇ تائالا بار، ئاستىدا ئىنسان بار، بەندىسى ئاللانىڭكى. بۇ ئارىغا كىرىلىۋالغان كىشىلەرنى ۋەسىلە قىلىدىغانلىقى توغرۇلۇق تەرىقەتلەردە ئۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۇ كاتولىكلاردىمۇ بار، بۇ يەنە نېمىلەردىمۇ بار. تەرىقەتلەردە، يەنى سوپى ئىشانلاردىمۇ بارلىقىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ھەتتا تاۋجاۋ، خىتايلارنىڭكى تەرىقەت دىنى، يەنى دېگەن بىر نېمىسىدىمۇ بار، جېنىم دوستلار. غەيىب سەزگۈ ئەزا بىلەن سەزگىلى بولمايدىغان، ئىنساننىڭ بىلىش دائىرىسىدىن يىراق بولغان نەرسىدۇر. قىيامەتنىڭ ۋاقتىغا ئوخشاش، ئاللاھتىن باشقىسى بىلەلمەيدىغان نەرسىلەر مۇتلەق، يەنى تولۇق غەيىب دېيىلىدۇ. ھەققىدە بىر مەلۇمات ياكى يىپ ئۇچى قالمىغان تارىخىي ھادىسىلەرمۇ زاماننىڭ ئۆتۈشى بىلەن مۇتلەق غەيىبكە ئايلىنىپ كېتىدۇ. باشقا بىر كىشى بىلگەن نەرسە بولسا، نىسپىي غەيىب ھېسابلىنىدۇ. مەسىلەن، سىزنىڭ كۆڭلىڭىزدىن ئۆتكەن نەرسىلەرنى مەن بىلەلمەيمەن. لېكىن سىز بىلىسىز. ئۇ ماڭا نىسبەتەن غەيىب بولىدۇ. لېكىن سىزگە نىسبەتەن غەيىب ھېسابلانمايدۇ. مۇتلەق غەيىبنى نە ئىنسان، نە پەرىشتە، نە جىن، نە پەيغەمبەر ھېچكىم بىلەلمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ تائالا ئۇلۇغ قۇرئان كەرىمدە 27-سۈرە نەملنىڭ 65-ئايىتىدە مۇنداق دەيدۇ. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، غەيىبنى ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەردىن ھېچكىم بىلەلمەيدۇ. غەيىبنى پەقەت ئاللا بىلىدۇ. ئۇلار قاچان تىرىلدۈرۈلىدىغانلىقىنى تۇيمايدۇ. خۇسۇسەن، تۆۋەندىكى ئايەت پەرىشتىلەرنىڭ غەيىبنى بىلەلمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. يەنى 50-سۈرە قافنىڭ 16، 17، 18-ئايەتلىرىدە مۇنداق دېيىلگەن، تەرجىمىسى: شۈبھىسىزكى، ئىنساننى بىز ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. ئۇنىڭ قىلمىشلىرىنى خاتىرىلەپ تۇرىدىغان ئىككى خاتىرىلىگۈچى بار. بىرى ئوڭ تەرىپىدە، يەنە بىرى سول تەرىپىدە ئولتۇرماقتىدۇر. ئۇ قانداق سۆز قىلسا، يېنىدا يېزىشقا تەييار بىر كۆزەتكۈچى بار. ئەگەر ياخشى گەپ قىلسىڭىز، ئوڭ تەرەپتىكىسى، يامان گەپ قىلسىڭىز، سول تەرەپتىكىسى. دېمەككى، ئاللا ئىنساننىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىدۇ، پەرىشتىلەر پەقەت ئىنساننىڭ ئېغىزىدىن چىققان سۆزنىلا بىلەلەيدۇ. ئاللا تائالا جىنلارنىڭ غەيىبنى بىلمەيدىغانلىقى ھەققىدە مۇنداق دەيدۇ. يەنى 34-سۈرە سەبەنىڭ 12، 13، 14-ئايەتلىرى. جىنلەرنىڭ بىر قىسمى رەببىنىڭ رۇخسىتى بىلەن سۇلايماننىڭ ئالدىدا ئىشلەيتتى. ئۇلاردىن كىم ئەمرىمىزگە خىلاپلىق قىلغان بولسا، ئۇنىڭغا يالقۇنلۇق ئوتنىڭ ئازابىدىن تېتىتىمىز. ئۇلار سۇلايمان ئۈچۈن سۇلايماننىڭ تەلىپى بويىچە سارايلار، ھەيكەللەر، كۆللەردەك لېگەنلەر ۋە مۇقىم قازانلارنى ياسايتتى. ئى داۋۇت ئائىلىسى، ئاللاھنىڭ نېمەتلىرىگە شۈكۈر ئېيتىش ئۈچۈن ئىشلەڭلار، دېدۇق. بەندىلىرىمدىن شۈكۈر قىلغۇچىلار بەك ئاز. بىز سۇلايماننى ۋاپات قىلدۇرغاندا، جىنلەر ئۇنىڭ ئۆلگەنلىكىنى ئۇنىڭ ھاسىسىنى يېگەن بىر ياغاچ قۇرۇتىدىنلا ئۆگەندى. سۇلايمان يىقىلغاندا جىنلەرنىڭ غەيىبنى بىلمەيدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئۇنداق بولمىسا ئىدى، ئۇلار خورلىغۇچى ئازابنىڭ ئىچىدە قالمىغان بولاتتى. پەيغەمبەرلەرمۇ پەقەت ئۆزلىرىگە ۋەھىي قىلىنغان نەرسىنىلا بىلىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى سۈرە ئەئراف، 7-سۈرىنىڭكى 188-ئايىتىدە. ئېيتقىنكى، مەن سىلەرگە ئاللاھنىڭ خەزىنىلىرى مېنىڭ يېنىمدا دېمەيمەن. مەن غەيىبنىمۇ بىلمەيمەن. سىلەرگە مەن چوقۇم بىر پەرىشتە دېمەيمەن. مەن ماڭا ۋەھىي قىلىنغان نەرسىگىلا ئەگىشىمەن. ئېيتقىنكى، كور بىلەن كۆرگۈچى باراۋەر بولامدۇ؟ تەپەككۇر قىلمامسىلەر؟ ئەنئام سۈرىسىنىڭكى، يەنى 6-سۈرىنىڭ 50-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. ئاندىن كېيىن ئەئراف سۈرىسىنىڭ، يەنى 7-سۈرىنىڭ 188-ئايىتىدە، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئۆزۈمگىمۇ پايدا-زىيان يەتكۈزۈشكە ئىگە بولالمايمەن. ما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپى جۇما. لېكىن ئاللاھنىڭ خالىغىنى بۇنىڭدىن مۇستەسنا. ئەگەر غەيىبنى بىلگەن بولسام، كۆپ ياخشىلىق ھاسىل قىلغان بولاتتىم. بېشىمغا ھېچبىر يامانلىق كەلمىگەن بولاتتى. مەن ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن پەقەتلا بىر ئاگاھلاندۇرغۇچى ۋە بىر خۇش خەۋەر بەرگۈچىمەن. غەيىب بىلەن مۇناسىۋەتلىك بەزى خەۋەرلەر ئاللاھ تائالا تەرىپىدىن پەيغەمبەرلىرىگە بىلدۈرۈلىدۇ. بىز ئۇ خەۋەرلەرنى پەيغەمبەرلەرنىڭ بىلدۈرۈشى بىلەن بىلەلەيمىز. ئەمەلىيەت مۇشۇنداق تۇرۇقلۇق، خىرىستىيانلار ۋە بەزى تەرىقەتچىلەر پەيغەمبەر بىزگە بىلدۈرمىگەن غەيىبنىمۇ بىلىدىغانلىقلىرىنى دەۋا قىلىشىدۇ. بىز ئۇلارنىڭ بۇ دەۋاسىنى تۆۋەندە ئىككى ماۋزۇ ئاستىدا كۆرۈپ ئۆتىمىز. يەنى بەزىلەر، بەلكىم بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. يەنى بۇ ھېلىقى سەككىز تۈرلۈك، يەتتە تۈرلۈك سخېمىنى كۆرسىتىپ ئۆتتۇققۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ھەقىقەتى مۇھەممەدىيە، ئىنسانى كامىل، قۇتبۇل ئىرشاد، غەيىبنى بىلىدىغانلار، قۇتۇب، غەۋۋاس، ئەۋتاد، رەۋاسى، ئۇجابا، نۇقەبا دېگەندەك، ئاندىن كېيىن تەرىقەت شەيخى. ئۇلار ئۈچۈن ياشاۋاتقان ئىنسانى كامىل دېدۇق. ھەتتا بىر ئەۋلىيالار دېيىش ئارقىلىق، ھەتتا بەزىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھتىن ۋەھىينى بىۋاسىتە ئالمايتتى. ئۇ چوقۇم جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ يەتكۈزگەن شۇ ۋەھىينى ئاللادىن ئېلىپ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ۋەزىپىسى ۋەھىينى يەتكۈزۈش. شۇنىلا ئۇ بىر ۋاسىتە بىلەن نېمە قىلاتتى؟ ئاللادىن ۋەھىي ئالاتتى. بىز ئۇ لەۋھۇل مەھپۇزدىكىنى بىز ئۇنداق بىر ۋاسىتە بىز بىلەلەيمىز دېگەندەك مانداق يالغان سۆزلەر بىلەن ئالدايدىغانلىقىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۇ تەرىقەتتىلا ئەمەس، سوپى ئىشانلىق، سوپىزمدىلا ئەمەس، بەلكى كاتولىكلاردىمۇ غەيىب ئىلمى دەيدىغان بىر ئىلىمنىڭ بارلىقىنى، شۇنداق بىر نەرسىنى قانداق تەرىپلەيدىكەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى كاتولىكلاردا غەيىب ئىلمى. ئىلگىرى توختىلىپ ئۆتكىنىمىزدەك، كاتولىكلار مەسىھ ئىسانى ۋە مۇقەددەس روھنى تەڭرى دەپ ئاتايدۇ. ئۇلارنىڭ كۆز قارىشىدا، ئېپىسكوپلۇق دەرىجىسىگە يەتكەن كىشى ئەيسا مەسىھنىڭ ئورنىغا ئۆتىدۇ ۋە ئۇنىڭ ۋەزىپىسىنى ئۈستىگە ئالىدۇ. بۇنداق بىرىنىڭ غەيىبنى بىلىدىغانلىقى ھەققىدە گۇمان قىلىنمايدۇ. پوپلار بولسا ئېپىسكوپلارنىڭ مۇئاۋىنلىرى بولۇپ، ئۇلارمۇ غەيىبنى بىلىدۇ. كاتولىكلارنىڭ ماۋزۇ بىلەن مۇناسىۋەتلىك كۆز قاراشلىرى تۆۋەندىكىچە. مەسىھ ئىسا ھەۋارىيلىرىغا ئامانەت قىلغان ۋەزىپىنى چېركاۋ راھىبلىق سىررى بىلەن داۋاملاشتۇرىدۇ. ئېپىسكوپلۇق راھىبلىق سىررىنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىسىدۇر. ئېپىسكوپلۇق مەرتىۋىسىگە يەتكەن كىشى مۇنەۋۋەر ۋە ئوچۇق بىر شەكىلدە خوجايىن، پادىچى ۋە راھىب بولغان مەسىھنىڭ ئورنىغا ئۆتىدۇ. ئۇنىڭ ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالغان بولىدۇ. ئېپىسكوپلار ئۆزلىرىگە بېرىلگەن مۇقەددەس روھ سايىسىدە مەنىۋى پادىشاھلىق، پادىچىلىق ۋە پەيغەمبەرلىك ھوقۇقلىرىغا ئىگە بولىدۇ. پوپلار ئېپىسكوپلارنىڭ مۇئاۋىنلىرى بولۇش سۈپىتى بىلەن مەسىھ ئامانەت قىلغان ۋەزىپىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىدۇ. مۇقەددەس روھنىڭ ئالاھىدە ئىلتىپاتى راھىبلىق سىررىنى ئالغان كىشىنى راھىب، مۇئەللىم ۋە پادىچى سۈپىتىدە پۈتۈنلەي مەسىھ ئەيساغا ئوخشىتىدۇ. بۇ گەپلەر باشقا بىر يەردىن ئويدۇرۇپ چىقىرىلغان گەپلەر ئەمەس، ئاشۇلارنىڭ ئۆزىنىڭ يازغان كىتابى. مەسىلەن، كاتولىك چېركاۋى دىن ئەخلاق ئاساسلىرى دېگەن كىتابنىڭكى پاراگرافلىرىنى ئېيتىپتۇ. بۇنى بىزنىڭ تور بېتىگە چىقىرىپ قويدۇق. بۇ كىتابنى مۇسۇلمانلار تورىدىن، www.musulmonlar.com دىن چۈشۈرۈپ كۆرسەڭلار بولىدۇ. بولسا ئەسلى مۇشۇ ئاشۇ يەردىن پايدىلانغان پايدىلىنىش ماتېرىيالىنىڭ ئۆزىنى تېپىپ كۆرسەڭلار تېخىمۇ ياخشى، قەدىرلىك قېرىنداشلار. ئىككىنچى، تەرىقەتچىلەردە غەيىب ئىلمى. بەزى تەرىقەتچىلەر ۋە دىنىي گۇرۇھلار ئۆزلىرى ئەۋلىيا دەپ ئاتىۋالغان بەزى كىشىلەرنىڭ غەيىبنى بىلىدىغانلىقىنى دەۋا قىلىشىدۇ. مەسىلەن، سەئىد نۇرسىنىڭ كۆز قارىشىدا ھەزرىتى ئەلى ۋە ئابدۇلقادىر جەيلانىغا ئوخشاش بەزى ئىنسانلار غەيىبنى بىلگەنلىكى ئۈچۈن 100 يىللار بۇرۇن ئۆزى ھەققىدە بېشارەت بەرگەن. سەئىد نۇرسى بۇ دەۋاسىنى مۇنداق بىر سوئال-جاۋاب بىلەن ئوتتۇرىغا قويىدۇ. سوئال: ئابدۇلقادىر جەيلانىغا ئوخشاش بۈيۈك ئەۋلىيالار بەزى زامانلاردا ئۆتمۈشنى ۋە كەلگۈسىنى بۈگۈننى كۆرگەندەك كۆرۈپ بىلگەن تۇرۇقلۇق، نېمە ئۈچۈن ئۆتمۈش بىلەن مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى ئاشكارا سۆزلەپ بېرىپ، كەلگۈسى ھەققىدە يېپىق ئىپادىلەر ۋە مەخپىي ئىشارەتلەر بىلەن سۆز قىلىدۇ؟ جاۋاب، سەئىد نۇرسىنىڭ جاۋابى. ئۇلار غەيىبنى ئاللاھتىن باشقىسى بىلمەيدۇ دېگەن ئايەت بىلەن، ئاللا پۈتۈن غەيىبنى بىلگۈچىدۇر، ئۇ ئۆزىنىڭ غەيبىنى ھېچكىمگە ئاشكارىلىمايدۇ. پەقەت ئۆزى مەمنۇن بولغان پەيغەمبەر بۇنىڭدىن مۇستەسنا دېگەن ئايەتتە بەلگىلەنگەن مۇقەددەس چەكلىمە ئالدىدا بەندىچىلىككە يارىشىدىغان بىر گۈزەل ئەخلاق دائىرىسىدىن چەتنەپ كەتمەسلىك ئۈچۈن ئاشكارا بىر نېمە دېمەي، مەخپىي ئىشارەتلەر بىلەن سۆزلەش يولىغا كىرگەن. شۇنداقلا يېپىق سۆز ۋە سىمۋوللۇق ئىپادىلەرنى ئىشلەتكەن. ئۇلار غەيىب بىلەن مۇناسىۋەتلىك بۇ ئىلىم ئۆزلىرىنىڭ ئىختىيارى ياكى نىيەتلىرى بىلەن ئەمەس، ئاللاھنىڭ ئۆگىتىشى بىلەن بولغانلىقى بىلىنسۇن دەپ ئاشۇنداق قىلغان. چۈنكى كەلگۈسى ھەققىدىكى غەيىب ئىلىملىرى كىشىنىڭ شەخسىي تاللىشى ۋە نىيىتى بىلەن بېرىلمىگەندەك، نىيەت بىلەن ئىشقا ئارىلىشىش مەزكۇر چەكلىمىگە ئىتائەتسىزلىك پۇرىقى بېرىپ قويىدۇ. دەپتۇ. بۇ قايسى گەپ، ئايەت قايسى ئايەتكەن دېسە، 72-سۈرە جىننىڭ 26، 27-ئايىتى ئىكەن. ئا گەپلەر نەدىن ئېلىنىپتۇ دېسە، سەئىد نۇرسىنىڭ سىككەئى تەستىقى غەيبى، 8-لەمئە، 2-جىلد، 2091-بەتتە ئىكەن. بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىمۇ سەئىد نۇرسىنىڭكى كىتابلىرىنى تەرجىمە قىلىپ، مۇشۇ كىتابلارنى، ئەسەرلىرىنى خەلقىمىزگە سۇنغان ۋە بۇ نۇرچىلىقنى يايغان پىداكار قېرىنداشلىرىمىزمۇ بار. بەلكىم شۇلارمۇ ناھايىتى ئوبدان بىلىشى مۇمكىن. غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ. يەنى يۇقىرىدىكى دەۋا، يۇقىرىدىكى بۇ گەپ، بۇ دەۋا ئۈچ جەھەتتىن خاتادۇر. بىرىنچىسى، غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى ئال ئىمران سۈرىسى، 3-سۈرىنىڭ 179-ئايىتىنىڭ بىر بۆلىكى. ئاللا سىلەرنى غەيىبتىن ھەرگىزمۇ ۋاقىپلاندۇرمايدۇ. ئاللا تائالا ئاشكارىلاشنى خالىغان غەيىبنى پەيغەمبەرلەر ئارقىلىق ئاشكارىلايدۇ. بۇنىڭ ئالاھىدە بىر ئۇسۇلى بار. ئاللا تائالا بۇ ئۇسۇلنى بىزگە بايان قىلىپ مۇنداق دەيدۇ. يەنى 72-سۈرىنىڭ 26، 27، 28-ئايەتلىرىدە. رەببىم غەيىبنى بىلگۈچىدۇر. ئۇ غەيىبنى ھېچكىمگە ئاشكارىلىمايدۇ. ئۆزى رازى بولغان ئەلچىسى بۇنىڭدىن مۇستەسنا. شۈبھىسىزكى، ئۇنىڭ ئالدىغا ۋە ئارقىسىغا كۆزەتچىلەر قويىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئەلچى بىلىدۇكى، ئۇلار رەببىنىڭ ئەلچىلىكلىرىنى يەتكۈزدى. ئۆزىمۇ ئۇلار ئېلىپ كەلگەن ۋەھىينى تولۇق بىلدى ۋە بىر-بىرلەپ چۈشەندى. ۋەھىي ئارقىلىق ئاشكارىلىنىپ بولغاندىن كېيىن، ئۇ مەلۇماتلار غەيىب بولۇشتىن چىقىدۇ. پەرىشتىلەرنىڭ كۆزەتچى قىلىنىشى كەلگەن مەلۇماتلارنىڭ ئاللا تەرىپىدىن كەلگەنلىكى ھەققىدە پەيغەمبەرنىڭ گۇمانغا چۈشۈپ قالماسلىقى ئۈچۈندۇر. چۈنكى ئاللا تائالا مۇنداق دەيدۇ. يەنى نەبىنىڭكى گۇمانلىنىپ قالماسلىق ئۈچۈن. ھەج سۈرىسى 22-سۈرىنىڭ 52-ئايىتى. شەيتان، يەنى مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. شەيتان بىز سەندىن ئىلگىرى ئەۋەتكەن ھەر رەسۇل ۋە ھەر نەبىنىڭ قىلغان ئارزۇسىغا ۋەسۋەسە سالدى. لېكىن ئاللا شەيتان سالغان ۋەسۋەسىنى بەربات قىلىپ، ئۇ ئۆزىنىڭ ئايەتلىرىنى مۇستەھكەملىدى. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بەزى تەپسىرلەردە ئەنئام سۈرىسىنىڭ نازىل بولۇشى بىلەن مۇناسىۋەتلىك ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان مۇنداق بىر ھەدىس نەقىل قىلىنىدۇ. مۇنداق، رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: قۇرئاندىن ئەنئام سۈرىسىدىن باشقا بىر سۈرە ماڭا بىر پۈتۈن ھالەتتە نازىل بولمىدى. شەيتانلار بۇ سۈرە ئۈچۈن جۇغلاشقانچىلىك ھېچبىر سۈرە ئۈچۈن جۇغلاشمىغان ئىدى. بۇ سۈرە ماڭا جىبرائىل بىلەن بىرلىكتە 50 مىڭ پەرىشتە بىلەن ئەۋەتىلدى. ئۇلار ئۇنى چۆرىدىۋېلىپ، بىر توي دەبدەبىسى بىلەن ئېلىپ كەلدى. يەنى ئەلمالى مۇھەممەد ھەمدى يازىرنىڭ ھەق دىنى قۇرئان دىلى دېگەن بىر كىتابى بار. تۈركىيەدە ئەڭ داڭلىق بىر قۇرئان مېئالى ھەم تەپسىرى. ئۇنىڭدا 1936-يىلى ئىستانبۇلدا نەشر قىلىنغان كىتابنىڭ ئىككىنچى توم، 1861، 1862-بەتلىرىدە بۇ نەقىل شۇ يەردىن ئېلىنىپتىكەن. ئەلچى يېنىغا كەلگۈچىنىڭ پەرىشتە ئىكەنلىكىگە ۋە سۆزلىگەن سۆزىگە شەيتان ۋەسۋەسىسى ئارىلىشىپ قالمىغانلىقىغا ئىشىنىشى لازىم. ئاللا تائالانىڭ ۋەھىي ئەسناسىدا ئەلچىنىڭ ئەتراپىغا پەرىشتىلەرنى تىزىشى مۇشۇ سەۋەبتىندۇر. سەئىد نۇرسى پەيغەمبەرلەرگە ۋەھىينىڭ قانداق كەلگەنلىكىنى، يەنى نەبىيلەرگە ۋەھىينىڭ قانداق كەلگەنلىكىنى بايان قىلىدىغان يۇقىرىدىكى ئايەتنى ئەۋلىيالارنىڭ غەيىبنى بىلەلەيدىغانلىقىغا دەلىل قىلىدۇ. بۇ ناھايىتىمۇ غەلىتە بىر دەۋادۇر. ئۆتمۈش غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ. باياتىنقىسى غەيىبنى پەقەت ئالدىدا بىز ئاللاھلا بىلىدۇ دېدۇق. ئەمدى غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ دېگەندىن كېيىن، ئۆتمۈش غەيىبنى ھېچكىم بىلمەيدۇ دېگەن مەۋزۇغا ئۆتىمىز. سەئىد نۇرسى، ئابدۇلقادىر جەيلانىغا ئوخشاش بۈيۈك ئەۋلىيالار بەزى زامانلاردا ئۆتمۈشنى ۋە كەلگۈسىنى بۈگۈننى كۆرگەندەك كۆرۈپ بىلگەن تۇرۇقلۇق دەيدۇ. بۇ مۇشۇ سىككەئى تەسدىقى غەيبى 8-لەمئادا باركەن. بۇ خىل بىر دەۋانى قانداقمۇ قوبۇل قىلغىلى بولسۇن؟ ئاللاھ تائالانىڭ مۇنۇ سۆزى سەئىد نۇرسىنىڭ يۇقىرىدىكى قارىشىنى رەت قىلىدۇ. نەمل سۈرىسى 27-سۈرىنىڭ 65-ئايىتى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، غەيىبنى ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەردىن ھېچكىم بىلمەيدۇ. غەيىبنى پەقەت ئاللاھ بىلىدۇ. ئۇلار قاچان تىرىلدۈرۈلىدىغانلىقىنى تۇيمايدۇ. بۇ ئايەت پەقەت ئىنسانلارنىڭلا ئەمەس، پەرىشتە ۋە جىنلارنىڭمۇ غەيىبنى بىلمەيدىغانلىقىنى كۆرسىتىدۇ. ئاللاھ تائالا نۇھ ئەلەيھىسسالامنىڭ بېشىدىن ئۆتكەن ۋەقەلەرنى بايان قىلغاندىن كېيىن، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇنداق دەيدۇ. نەبىيىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇنداق دەيدۇ. بۇلار، يەنى ھۇد سۈرىسى 11-سۈرىنىڭ 49-ئايىتى. بۇلار غەيىب خەۋەرلىرىدىندۇر. بۇلارنى ساڭا بىز ۋەھىي قىلىۋاتىمىز. بۇنىڭدىن ئىلگىرى بۇلارنى سەنمۇ بىلمەيتتىڭ، قەۋمىڭمۇ بىلمەيتتى. بۇ ھەقتە كۆپلىگەن ئايەتلەر بار. تېخىمۇ كۆپ مەلۇمات تەلەپ قىلغۇچىلار مۇنۇ رەقەملىك ئايەتلەرگە قارىسا بولىدۇ. 3-سۈرە ئال ئىمراننىڭ 44، 7-سۈرە ئەراپنىڭ 101-ئايىتى، 11-سۈرە ھۇدنىڭ 120دىن 23-ئايىتىگىچە، يۈسۈف، يەنى 12-سۈرىنىڭ 102-ئايىتىگە قارىساق بولىدىكەن، جېنىم دوستلار. يەنى، بىز بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دەيدىغان بىر تەرجىمە بار، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ تور بەت ئادرېسى www.uyquran.com. شۇ يەردە تەرجىمىلەر بار. شۇ يەردىن ئىزدەپ كۆرسەڭلارمۇ ياكى باشقا تەرجىمىلەردىن ئۆزۈڭلار بىلىدىغان ھەرقانداق بىر تەرجىمىدىن كۆرۈپ، ئىزدىنىپ، بۇنى بىر قاتار ئۆتكۈزۈۋەتسەڭلار ناھايىتى ياخشى بولىدۇ، جېنىم دوستلار. ئەمدى مۇقەددەس چەكلىمە دەۋاسى. سەئىد نۇرسى ئاللاھتىن باشقىسىنىڭ غەيىبنى بىلمەيدىغانلىقى مەسىلىسىنى مۇقەددەس چەكلىمە دەپ تەرىپلەيدۇ. يەنى خۇددى گويا ئاللاھ تائالا غەيىبنى ھېچكىم بىلەلمەيدۇ دېمەي، ھېچكىم كەلگۈسى ھەققىدە بىلىدىغان نەرسىلىرى ئاشكارىلىمىسۇن دېگەندەك. بۇ دەۋا ئىنساننى ئاللاھنىڭ ئالدىدا ناھايىتى ئوسال ئەھۋالغا چۈشۈرۈپ قويىدۇ. ئاللاھ تائالا 3-سۈرە ئال ئىمراننىڭ 179-ئايىتىدە، ئاللاھ، تەرجىمىسى، ئاللاھ سىلەرنى غەيىبتىن ھەرگىزمۇ ۋاقىپلاندۇرمايدۇ، دەپ تۇرۇقلۇق يۇقىرىقى گەپلەرنى قىلغىلى. سەئىد نۇرسىنىڭ يۇقىرىدىكى دەۋاسىدىن قارىغاندا، ئابدۇلقادىر جەيلانىغا ئوخشاش بۈيۈك ئەۋلىيالارنىڭ غەيىبنى بىلىشى ئۆزلىرىنىڭ ئىختىيارلىرى ۋە نىيەتلىرى بىلەن ئەمەس، بەلكى ئاللاھنىڭ بىلدۈرۈشى بىلەن بولغانمىش. ئۇلارنىڭ ئۆزلىرى خالاپ غەيىبنى بىلىشكە ئۇرۇنۇشلىرى ئىتائەتسىزلىك پۇرىقى بېرىپ قويارمىش. دېمەككى، ئاللاھ ھەم غەيىبنى ھېچكىم بىلەلمەيدۇ، ئۇنى ھېچكىمگە ئاشكارىلىمايمەن دەيدۇ. ھەم بەزى كىشىلەرگە غەيىبنى ئاشكارىلايدۇ. مۇنداق گەپ بولامدا؟ ئۇ كىشىلەر بولسا ئۆتمۈش بىلەن مۇناسىۋەتلىك غەيىبلەرنى ئاشكارىلاشتا بىر توسالغۇ كۆرمەيدۇ. لېكىن كەلگۈسى بىلەن مۇناسىۋەتلىك غەيىبلەرنى بىلگەنلەر بىلىۋالسۇن دەپ يېپىق ئىشارەتلەر بىلەن ئىپادىلەپ قويىدۇ. بۇنى ئاللاھقا قارشى بىر ئىتائەتسىزلىك پۇرىقى چىقىپ قالمىسۇن دەپ ئاشۇنداق قىلىدۇ. ئاجايىپ ئەدەپلىك بولۇپ ئاللانىڭ ئالدىدا، ئۇندىن كېيىن بۇنى ماڭا ئاللا بىلدۈرگەن، مەن بۇنى دەپ قالسام، غەيىبكە، بىلمەيدۇ دېگەن، ھېچكىمگە غەيىبنى بىلدۈرمەيمەن، سىلەر بۇنىڭدىن ۋاقىپلىنالمايسىلەر، بىلەلمەيسىلەر دېگەن ئايەتكە خۇددى قارشى چىقىپ قالغاندەك بولمىسۇن دەپ، ناھايىتى ئاشۇ يوشۇرۇن، بەزى ئىشارەتلەر بىلەن مۇشۇنداق گەپلەرنى قىلغانمىش، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ يەردە غەيىب ئىلمى دېگەن ئالاھىدە بىر ئىلىمنى ئوتتۇرىغا چىقىرغىلى بولىدۇ. شۇڭا ماڭا ئاللا بىلدۈرۈپ قويغان بىر دانە غەيىب، سىلەر بىلمەيدىغان بىر نەرسە بار، مېنىڭ ئاغزىمغا قاراڭلار دەيدۇ. قۇرئاننى ئوقۇپ قالسا، ۋە قۇرئانى كەرىمدە ئاللانىڭكى، مەن غەيىبنى ھېچكىمگە ئاشكارىلىمايمەن، پەقەت ئۆزۈم مەمنۇن بولغان ئەلچىلەرگىلا، پەيغەمبەرلەرگىلا دەيمەن دېگەن گېپى تۇرۇقلۇق. ئۇندىن كېيىن ھېچكىم بۇنىڭدىن ۋاقىپلىنالمايدۇ دېگەن گېپى مۇشۇ قۇرئاندا تۇرۇقلۇق. ئا گەپنى قىلغىلىق. شۇڭلاشقا ئۇلارنىڭ قولىغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن ئەقلىمىزنى بېشىمىزغا ئېلىشىمىز كېرەك. بۇ قۇرئان كەرىمنى قولىمىزغا ئېلىشىمىز كېرەك. قۇرئان كەرىمنى قولىمىزغا ئالغان چاغدا بىرىنچى بولاپ قارشى تۇرىدىغانلار كىملەر دېسەڭلار، ئاشۇلار. يەنى ئۆزىنى مەن غەيىبنى بىلىمەن دەپ ئىددىئا قىلغانلارنىڭ بازىرى كاساتلىشىدۇ. ياكى بولمىسا، مەن ھەممە نەرسىنى بىلىمەن، ئاللا ئۆگەتكەن دىننىڭ ھەممىسىنى مەن بىلىمەن، مېنىڭ ئاغزىمغا قاراڭلار، ئۆزەڭلار قۇرئان ئېچىپ ئوقۇساڭلار ئېزىپ كېتىسىلەر دەيدىغانلار بولىدۇ. شۇڭلاشقا بۇ قۇرئانغا ئاشۇ چىش تىرنىقى بىلەن قارشى چىقىۋاتقانلىقىنى ئۆزلىرىمۇ بىلمەيدۇ. بىلسىمۇ بىلمەسكە سالىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ ناھايىتى مۇھىم. شۇڭلاشقا بۇ كىتابنىڭ ئىسمىمۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر مۇشۇ قۇرئان بىلەن، ئاللانىڭ سۆزى بىلەن، بۇ ۋەھىي بىلەن ئاشۇنى چۈشىنىپ تۇرۇپ، ئاشۇنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن كاللىدا شۇ قۇرئانغا ئالاقىدار، قۇرئاننىڭ ئايەتلىرىگە، ئاللانىڭ سۆزلىرىگە ئالاقىدار بىر نەرسە بولمىسا، ياكى قۇرئاننى بىز ئەلگەك قىلىپ تۇتمىغان ۋاقتىمىزدا، مانا مۇشۇنىڭغا ئوخشاش ئىشلار ئوتتۇرىغا چىقىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ يېزىلىپ كەتكەن كىتابلار، ئۇ ئەمدى بۇنى تۈركىيەدە ياشىغان ئىنسانلار بىلىسىلەر ھەرقاچان. شۇڭلاشقا ئارتۇق سۆزلەشنىڭ ھاجىتى يوق. ھەر قانداق نەدە ياشىساڭ ياشا، ئەمما قۇرئان بىلەن بىرگە ياشا. قۇرئاننى يېنىڭدىن ئايرىما، ئۇنى قوش قوللاپ ئېغىزىڭ بىلەن، ئېغىز چىشىڭ بىلەن تۇت. بولمىسا سېنى يا ئۇچى، يا بۇچى ئاخىرى ئۆزىنىڭ ئالىقىنىغا ئېلىپ ئوينىتىدۇ، جېنىم دوستلار. بىز قىيامەتتە سورىلىدىغان كىتاب مۇشۇ كىتاب. ئالتە دانە كىتاب ئەمەس، توققۇز دانە كىتاب ئەمەس، كۇتۇبۇ سىتتە ئەمەس، كۇتۇبۇ تىسئا ئەمەس، ياكى بولمىسا باشقا بىر كىتابلار ئەمەس، جېنىم دوستلىرىم. ئۇنداق بولسا، بۇ ئېتىقادتىن بىز مۇشۇ يۇقىرىقى ئوخشاش ئېتىقادلاردىن، ئاللاھتىن سېغىنىمىز، ئۇنداق بىر يولغا كىرىپ قالماسلىقىمىز كېرەك. شۇڭلاشقا ئاللا بىزگە قۇرئاننى مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق ئەلچى، يەنى ئەلچى نېمە يەتكۈزۈتتى؟ ئاللا نېمە دېگەن بولسا ئېقىتماي، تېمىتماي، ئاشۇنى بىزگە يەتكۈزگۈلۈك، جېنىم دوستلىرىم. شۇڭا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە چىڭ ئېسىلىمىز دەيدىكەنمىز، قۇرئانغا ئېسىلىشىمىز كېرەك، جېنىم دوستلار. مۇشۇ قۇرئاننى تەرجىمە قىلغان، بۇ كىتابنى يازغان، مۇشۇنىڭغا ئالاقىدار كىتابلارنى يازغان بارلىق ئۇستازلارغا ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. ئۆلۈپ كەتكەنلەر بولسا، ھازىر ياشاۋاتقانلار بولسا، مانا رەھمەت تىلەيمىز. ئۆلەك ئادەمگە نېمە تىلىمەيمىز، جېنىم دوستلار. ئاندا بولسا بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن پروگراممىمىز مۇشۇ يەردە تامام بولدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.